غريب امريس سي اشكري دور باشا باكي شاي كادا سمرت غلق شو اشي باكي غريب ركيو بہت شمار غريب برحم گان برحم گیان گوہرائي کرو ان بحش ميلا برحم گیان غلطان رسیان سے ادھک نسی سے کاٹ لے جات تمہارا قريب غصے دے بے آشن دور بائشارو تے قريب جت سدرسن بیگ مار کرتا ہی آیا سیر خان گئے شائق دربارا مری جہاں بیٹھے بچ سات بچم بر چچڑ مراری گن گندر تل سنت مجلس ہے ادھ کی باری قريب جہاں رچ گئی آئی کیا رسکاتی کے نگیا ہوئی ولكن يجب ان يكون هناك